Sayacan nabuşa. خب Xtan toqa buşa mayli meram. Ne ki Sayacan umman da hoca nabuşa. Ora ki aga pigab zat ki gab da gonjo rost namegira. میان جوراخانی شکرخان و علی جان نسبت اکتریسگی شما یگان فهمی نشد Qati qaysin gum tuğri nagir. ما با شما شوهر خوب شده میتونم که زندگی فقیرانه Borma yo ki larzo yo govorokati yo ki agum nami vayokati. Maqsad ki ag bor khod ma bubron. شوهر Shuma زندگی maqsad ki میکردیم vayso bididagi yo. خلاص بیار Harsh. یکی عبارت دوگونی Rahim Production. سلام عرض میکنم با کلی تماشابینان سامانه رحیم پروداکشن و با کلی آن نفرانی که برنامه سیرهای نهفته ما را دستگیری میکنند و مهمان برنامه نوبتی ما حضور دارند یکی از چهره‌های شناخته صنعت توجیه اپای عزیزابونو خوش آمدید با برنامه ما Rahmat. و تمایلات خود را با کلی آن نفرانی که این لحظه ما و شما را تماشا دارد بیان میکردیم Rahmat ki ba barnoma tumara davlat kadin. تشکر زیاد اپا جان و با قسمت سوال جواب تیار هستید یکم سوال اوید اختان سوال میتیم که شما از کجا هستید و چند سال هستید و چی کار مشغول هستید من از شهر دوشنبه 22 سالمی باشم. با چی کار مشغول هستید نامی اکتریسگی. چند خشید تو 1 سال میشه بود. برای چی ما در طول یک سال یگان صحنه یگان ویدیو رولیکای شما در نظر مردم یا در پیش مردم نمایان نبوده گوگوی میشد که میکردم و میکردم. یعنی همه وقته کار شما این نبوده بعد از آن به صحنه‌های حجوی شروع کردین یعنی بازی کردن صحنه‌های حجوی اولین بار همراه کی بازی کردید اولین بار بجورخون. جوراخانه شکرخان باز یک مدت معین می شود که همراه کوچکر یعنی علی جان نیز با صحنه‌های حجوی بازی کردین میان جوراخانه شکرخان و علی جان نسبت اکتریسگی شما یگان فهمی نشد نه. برای چی من با هر دوشون میخوام مقصد هم با وای هم با این. مقصد شرطنامه شما تنها میان جوراخان نبود نه. مقصد آزادانه میتواند که باز قطعی همراه یگان که شخصیت دیگر هم نیست حجم نگاری کنه یا اینکه ویدیو رولیکو دا بازی کنید باشد و بعد از جدای صحنه مثال هر شما در جدای صحنه نیستین در یک هفته ممکن یک بار چون که برین دو بار برین بعد از این با یگان کار شخصی میکنید در خونه دو زندگی میکنم. در خانه تمام نمودی دو زندگی رو میتونید یگان جو خواندگی یگان معلومات دارید در ازبکستان دیزاینری خواندگی است. چند سال 4 سال. با چند زبان گپ میزنید واسه کدام روسی ازبکی تاجیکی. و اصلی وطن شما شهر دوشنبه است اصل وطنم خوجان. خوجان خودش یا کدام میتخش اچکالسکی. چکالوسکی بهترین و اولین صحنه که شما نقش آفریدید یا اولین ویدیو رولی که شما کدام سال بود و کدام ویدیو بود سال 2020 با همراهی یک برادرم بود. خبر مخفی کرد. نه مقصد ویدیو رولی چی بود درباره چی بود درباره زندگی. درباره زندگی یگان رزولتات داد برای شما نرمال بود. مثال بعد از آن این مثال صحنه‌های حجوی بازی کرده سه در سامانه‌های اجتماعی شما یا اینکه در راه رو بینه یگان شخصیت میشناسم اصلا آدمایی میشناسم. بیشتر در سامانه‌های اجتماعی می‌نویسم در زندگی شخصی شما گفتن که من در چیکالوس اصلی وطنم چیکالوسه نه که در شهر دوشنبه استفاده میکنم در اویله چند کسی 4 کس. چند پسر چند دختر 2 پسر 2 بچه. دو 2 پسر دختر 2 بچه کراچیده. با فکرم در برنامه یکم بار روپارو گاو زیسن کمتر هیجان دارید دیگه باره یکم بار در کدام برنامه شروع نه کردید برنامه دیگه. چی بود برای چی همه سیروی خودتون محکم کرده گاو زیسن نمیخوام ماماشه برو. چی با یگان سری پنهانی داره در دفعه پره. مثلا از کدامش سکنی ایا گفتش. برای چی برای نمیخوام. مترسه خانه بود. کمتره. اویلادور هسته اولادار بودم. شوهر شما انتخابی شما بود یا اینکه از نه. خشت بود خشته بود. سبب جدایی شما در چی قطعی قیسم گم توقی نگید. محض برای چی
کدام شخصیت‌هایی را می‌پرسید که از شوهرتان جدا شده؟ میگه بله جدا شده، میگه اکثریتش یا اکتریسه میشن یا حافظه میشن یا رقاصه. لیک در زندگی خود بسیارتر کی را گناهگار میکنن؟ خشتمان یا اینکه قیسینگل یا اینکه شوهرم با من خیانت کرد. شما در همین باره سه نمود خیانت در کدام بیشتر باوری دارید که گناه اثر نمون میگذاره؟ اگر که هم به فکر قیسنگلم اگر که موبایل ما داره میشد او به فکر زندگی ما پیش میبردیم گناهگار ما زندگی شما در کجا میگذره؟ در شهر دوشنبه ولی دورتون یا که در چیکار؟ در 9 کیلومتر در همین شهر دوشنبه. این حال شوهرتون باز به زندگی نوی خود باز کردگی است؟ رفت آمد یگان صحبت هست؟ یگان فرزند هم نداشتی؟ چند سال زندگی کردی؟ 5 ماه. 5 ماه؟ شوهرتون چه خیلی یافتین شما؟ شوهر مرا یافت ما بیاده حتی پیش از مثال ازدواج شما رفت آمد یا ملاقات یگان رفت نه آمد؟ خشت بار بودم ما مقصد ما و یارو دیگه نبودم یعنی خشت باری دور یا رفت آمد بوده شما دیدگی نبوده؟ خیلی گرم بچه خواه میشه پرست من رفت آمد ندارم که چون برای چی؟ شما رفت آمد نداشتید لیک اما پسر نه خونگی مقصد میرم میبیانم مخنوم خیلی خونه خشت بار کم میرم اگر یگان شخصیتی پیدا شود نیز شما رو بزنی بگیرد میرسه چی نمود مرد؟ مردی که مرد باشه مثلا بسیاری زنها مرد در کیسه چپی پلوی پول میبینند در خانه با دبدبه میبینند زندگی که فقط خلاص گپ که اگر همین پول باشه در بالاش خورم دیگهش برای ما مهم نیست. من در پولی باید در کار نیست چیز در کار؟ زندگی نرمال باشه. اگر محض یگان غریب بچه مثال بگه که من یگان دو دست یگان چی ندارم که با دل پاک و با یک محبت با یک قلب پاک گفتم میتونم که ما با شما شوهر خوب شده میتونم که زندگی فقیرانه باز دک جای من تز بیاخه نه روزی میشین میشم الکی ممکن ایما بعد پرسه که ادرسش در کجای پره خیلی خوشبختی زندگی در چی میکنی؟ خونم تین باشه انا همه ما در خوشبختیه دیگرش برای شما مهم نیست ترک حجیمیگاری و اکتریسگی میکنی؟ نه با فکرم برای چی؟ برای که چیزا من خود میخوام برای چی این چیز شما میخواین یا پروست برای شما در خون شما شدگی که شما یگان کس پیش رختون نمیگیرن چی نمود لباس میفرام میپوشین چی نمود جایهای میفرام میرین چی نمود زندگی خودتون میخواین میکنین به آن خاطرش نه من کودکی من چیزا میخواستم که مقصد یک بار من یکی لرزای گوارا کتی یکی یگان نمی ویا کتی مقصد که یک بار خود من ببرم با ذکرم قدشم خیلی همین چیز برای شما مهیا شده یک بار قطعه لحظه گوارا بروی برآمد کنید به همین انجام میرسونید نه باز میخواید که با قطعه تشریف خرید با قطعه دیگرش برآمد کنید نه آینده بعد ایتوجیسون برآمدن نیست نه شکر نخود نه مقصد بعد دیگرها اکتیورا و اکتریسا و دیگه خیلی بعد برای چی میگه که کام مثال غریب بچه کام بچه که ما بگیریم باشه آخه برای خودش میبینه کنم جا بعد شما را بگیره و در خونه بشینه کار و بره خونه و شما بعد ببرین بچه خطی اکتریسگی کنین و بچه خطی کلیپ کنین خواهی طاقت میکنه نفهمیدم زن و یا شما وظیفه شما در زندگی میدونید چیه؟ ما زن ما نگه باید طاقت کنه نکی رنگ مرد کار رفتن کنش نه آزی هم خشیدگی کن در زندگی شما بعدی از شوهرتون جدا شدن یکم کسی دیگه جای گرفت؟ نه اولی یا بس فکر که چند کسان؟ نه حقیقت برنامه ما سیرخوی ما گفته بله اکثریتش مثال میان میروند یاش در نظر ندارم یکم کسی که در کنج نمو مهر و محبت در دل شما که موندگی باشه نه نیست در 5 ماه همراه شوهرتون یکم محبت پیدا شد؟ نه زنه چی شما خودتون زندگی را نمیخواستی؟ چی در 5 ماه گفتن که قیسنگلی ما در زندگی ما مانع شده لیک 5 ماهی که همراه شوهرتون زندگی میکردی من حسابی دیدگی هم میوردن قطع میمودن با میبردن میوردن چی با؟ نمیدونم رای گودک 5 ساله میوردنش بابرانه میبردن یکم جای دیگه مسکو رفت غریبی رفت چی کار کردی؟ نه نرفتم بعدی جدا شوی ما رفتم ای عذاب زندگی؟ اکی چه نمیدونم باوری داشتین که او شما را دوست میداشت؟ نمیدونم
بعد از جداشوی شما میگن زن یا دوباره با ازدواج خیلی گپو نشید یا شما خودتون نمیخواستین؟ نمیخواستم من. در پیش چی مقصد رو داره؟ در پیش همین کار مغازی. هر یک انسان با فکر ما یک مقصدش در یک کوی بلند میمونه کوشش میکنه که با اون مقصد رو برسه. مثلا اکنون شما کودکی میخواستین که اکتریس شوید. لیکن هیچ نبودن یک 10-20% با آرزوتون رسیدین. مثلا بود نفرایی که شاید در آینه نیلگون میدین در تلفن میدین آرزو داشتین که قطعا اون نقش آفرینی کنم ای پیش صحبت کنیم که با آرزوتون کمی هم باشد رسیدین و با کوشش کردین که مقصد اساسی در زندگی شما چیست؟ فقط تا روزی که جان در تن داره فقط باید اکتریسگی کنه نه مثال وای کنه یا بعد از اکتریس شدن با حافظه شدنی نه فقط همین اکتریسگی دیگه لیکن شما با فکر میکنه که روزی ایوزو شما سین سالتون با یک جای میرسه که دیگه اکتریسگی برای شما نمیزیبه یا فکر میکنین همه وقت هم خیلی زیبا خوشرو همه وقت مثال شیر بچه‌های خوشرو در گرد کنار شما هستن اگه گفتم ما خفه نشین برنامه همیه مقصد باید مردم مینین شما را بفهمه شما اکتریس هستید ای هر جانب در شماره اجتماعی شما می‌نویسن که شما بی‌مدون و فلان اقرات هم در شما میکنن که لباس خیر میپوشین شما مثال اکا خواهر یا فلان بی‌مدون نداره شما را نگاه همین خیلی حالت‌ها هستن لیکن این سوالا را در پیش اینا یک بدبختانه میکنن لیکن تو هم نگفتم مرا یگان کس میدونی برای چی گفتن نیستن برای کلی سایت اجتماعی تر سوز نمیدونن Pozi ne vjeda numero takав da. Pozi ne vjeda numero takав da. خیر ما خودم بگم که اگه خدمت شما اگه سرزنش نکنه اگه گپی قبیح نگه بگذاریم با قسمت همون سوال جوابی یکم شما روز ای جدای صنعت میفروه یعنی سنی شما به جای میرسه که دیگر اکتریسگی کردن نمیتونید در اون حالت چیکار میکنید در اون حالت میشنم دوزندگی ما با دوام بهتون خواهیم فرض کردیم بعد از اون با دوزندگی را تغییر کردین سن سال شما با 50-60 رسید شما را کی نگاه بین میکنن یگان بچه یوش که اکتریس یا اکتیور میخواد شما زندگی میکنن خیلی تو چه نشون میکنیم بودکدار میشه مثلا بودکم برای خوشبختی زندگی در شما فرزند هستن چی با فرزند پیش در یوشی در این سن سال شما در کنه که قطعش یک آغوشی گرم کنه یک مهر و محبت کنه این وقت شیرینی خودتون را با اکتریسگی صرف میکنه که حالتی که پیر میشین به یگان کس در کنه هستیم بعد محتاج به فرزند میشین به شوهر یا در زدم میشه منسی ای هازی الله که با تاثیر تو کرده فیر تو ای تو گشته یا میخواهید که یگان نفر پیدا شود ای اهل هنر باشه یا ای اهل صنعتکار باشد شما را به زنی بگیره و اجازه بده که مقصد نه که مثال خیانت نکنه جدای اکتریسگی تا جدای مثال رقصگی تا چی کاری هستی با خواهش دلی خودت بکن میشه بخیرشم واریانت زنی دیگه میشه نگه فرقش نسید فرق نیست فقط یک کسی که همون نگاه بین کنه نه که شما بخورونیم بکشم میشه چی با ما میخورونم؟ شما کار میکنید و هم کار میکنه که خمشه 50 میبرای نمیده زندگی کنیش نشمانه فرزند برای انسان همش فرزند هست نه بسته دختر پسر لیک برای شما بیشتر میخواید یکم کدامش به دست بیارید هر شد یک عبارت دوگونی رنگی هتلی باشه میشه و نه یکم باره که همراه جوراخان شکرخان صحنه بازی کردید مثال بعد از اون من یک روز همراه شما رفتم یک دو صحنه‌های عجیبی شروع کردیم لیک جوراخان مرا گفت که مثال همه اکتریس ما قطعی ما بازی میکنم بغیر از ما قطعی اگه کسی دیگه نه کلیپ بازی کنیش نه اجازه دادگی هم لیک در صحنه‌های عجیبی نه لیک بعد از اون من یک روز دیدم که با قطعی همراه کوچیک‌تر صحنه‌چه بازی کردید یگون گام نگفت جوراخان با شما اما خشود که باید که گفتن که ما قطعی اکا سعید نیستم اکا جوراخان گفتن خشون تو خواب دارم که گفتن قطعی سعید جان من نیستم من خودم تو قایم تا هم چه نمکت چون بودم و یک روز هم خشود که قطعی اکا سعید گپا من گریخت وقتی سیونکا رفتن ده برای چی گپتون گریخت؟ یاد گپ نی تو گفت سپتی من با عزت نفس شما راست؟ و کراچی گفتم که وای ده کارش من دیگه قطعش ما سیونکا نمیکنم مقصد قطعش من دیگه کار نمیکنم وای نمیکنم
آخر رفتم 2 هفته گذشت ای بابا اونجا قطی کوچکر ما سر کده بودم نکی باید نمیدونستم میسیدم قطی باید اونجا سر کدم مقصد رفتم اومدم و من گفتم شون تا که من قطی کوچکرم ایسوسو اما قطی سعید گفتم من کوردور نستم قطی باید کدن میکنم مثلا شما بیو قطی من بوز کدنگی گفتم باید شرطی میرم که همه آدم قطی تون نباشه مقصد صحنه‌ای دو میرفت که همراه همو نقش آفرین یعنی نکردن. سعید جان نباشه خب خطان تو قبوشه من میرم نکی سعید جان عموما دو جان نباشه برای که اگه پی گپ زد که گپ در گنج درست نمیگیرم یعنی فهمو значит аввал вайроншавии шаҳрномаи шумо айҷурахон яъне айҷурахон сарчид ки мақсад шаҳрномаи шумо дигар чиз буд не ки дар шаҳрнома дигар каса пуш кард байни шумо нофаҳмӣ пайдо шуда баъд шумо низ протива мо бо ҳамроҳи кӯчкар саҳна офаридед ана ҳозир ҳам метавонед ҳамроҳи кӯчкар нақш меофаред ҳам ҳамроҳи ҷурахон ба он шарте ки фақат ҷурахон ҳамроҳи шумо дар саҳна танҳо бошад мисол ҳолати ки қатъи боша абсолютно намеред дар саҳна ягон бор баъд аз он шидам хел ҳолатое ки ҳамроҳи ҳамон боша оне ки бо шуморо файдо кардаги боша шидагие рафтен саҳна бозӣ накардед не ман бозӣ накардам бозӣ намекунам брат нагашт омад ё истодед дохили саҳна не истодам ман одама дидиму сразу гуфтам хай марафтам хай бошад ҳар ду ҷониб қайд кор кардан барои шумо ба фикри ман бо хубтара чунки шумо актрисаи санъаткорин метавонед ки дар ҳар куҷое набошад новасақати мисол алиҷон ёе ки ҷурахон бо метавонед ки дар саҳнаҳои тарбияви ягон филмҳое ки ҳастанд мисол даъват мекунанд бозӣ кунед ва ягон сомонае доред ки ба номи мухлисонтон расонед ки ягон сомона метавонанд ки ҳамроҳи шумо суҳбат кунанд ё ягон дархост ягон гуфтание бошад мардум хай минениша менависанд ки ҳастанд шермардои нафарон ҳастанд ки мехоҳанд ки дар ягон видеороли шуморо гиранд ё ягон филмҳои тарбияви ягон филмҳое ҳастанд ки мехоҳанд ки шумо дар он нақш офарид кунед шуморо чӣ хеле ёфта мекунанд ҳама ютуб ҳама инстаграм яъне то ҷое ки мо медонам инстаграми шумо ҳамон азиза бибичай ва ютуб канали шумо азиза тв на дӯстони азиз кадоме ки мисол мехоҳед ки аз наворҳои нави азиза бохабар бошед дар ютуб каналаш медороен азиза тв мезанем ҳам обуна мешавем ҳар рӯз як видеороли кинам барои шумо пешниҳод мекунам ва касоне мехоҳед ки ягон гуфтани ягон дархост ва изҳори муҳаббат дора ё базане гирифтан мехоҳед махсусан мардуми ғариб дар инстаграмаш бинависен то ҷои ман медонам беҳтарин духтара метавонад ки ба ҳар як саволои шумо то қадри имкон посух гардонад ҳамхеласай ва дар анҷоми суҳбат ягон гуфтанӣ доред ягон таманниё доред ягон чизе ҳаста ки дар дили шумо ногуфта монда бошад ягон сирру асрор не чанд қай буд озирашда гуфтумтунам бошад ҳазор раҳмат калон ки сухани моро рад накардем дар барномаи мо иштирок кардем ва миннатдории худро аз сомонаи раҳим продакшн ва аз куллина мухлисоне ки ин лаҳза мо шуморо тамошо доранд баён мекунам боз як бор дига ҳазор раҳмат калон ки дар барномаи мо иштирок кардем дӯстони азиз худованд нигаҳбон то барномаи оянда чӣ фикри ақидаи нисбати апай азизабуно доред дар комментария нависед иншоалло то қадри имкон ба саволои шумо посух мегардонем ва ягон ҷои нофаҳмо бошад метавонед ки дар сайтҳои иҷтимоии худаш нависен боз барои шумо посух мегардонад худо нигаҳбон